ميهڙ واسڻ سنڌ جي نياڻي ام رباب چانڊيو چيو آهي ته جوابدارن مان کيس جاني خطرو آهي، بااثر جوابدار سردار ۽ برهان چانڊيو قتل يا اغوا به ڪرائي سگهن ٿا. ام رباب جو چوڻ هو ته ٻارڙا اسڪول ويل هئا، جن تي به فائرنگ ٿي آهي انهن کي هراسان ڪيو پيو وڃي، پوليس ڪرائي جي قاتلن کي گرفتار ناهي ڪري سگهي. سکر پريس ڪلب ۾ پريس ڪانفرنس ڪندي سندس چوڻ هو ته P P M P A کي قاتل ايس ايم ايس ڪري پوليس چڙهائي کان روڪڻ جو چيو، فائرنگ ڪندڙن جا نالا ايف I R لاء ڏنا پر ايف I R داخل نه ٿي سگهي آهي. آج مين آئي هوئي ٿي سکر اور اچانڪ سي مجهي گهر سي ڪال آئي ڪي ميري پڦو ني مجهه سي بات ڪي اور وو ڪهني لگي ڪي بچي اسڪول گئي هوئي اور بچو پي پيڇي اسڪول پي فائرنگ هوئي تو آپ ديکهي ڪي آنريبل سپريم ڪورٽ ڪا آرڊر ٿا ڪي جو بي ملزمان هي ان ڪو آپ دو هفتو مين گرفتار ڪري ورنه جو هي پوليس ڪي جو بي ساري رينج ڊي I جي حيدرآباد ڪو ڪها گيا ڪي آپ ڪي پوري رينج ڪو سسپينڊ ڪيا جائي گا آنريبل چيف جسٽس ڪي ريمارڪس پي تو جب سي هم واپس آئي پوليس پي بي بهت زياده پريشر پوليس ڪو ديا جا رها هي همين بهت زياده پريشرائز ڪيا جا رها هي اس دن جو اڪيوز سردار خان چانڊيو هي ايم پي اي اس ني ميڊيا پي يي ڪها ڪي آپ لوگ ثابت ڪرين يي ثابت ڪرين ڪي هم ني ان ڪو ٿريٽ ڪيا تو ٿريٽ ڪرني ڪو اور ڪيا ڪهتي مطلب يي فائرنگ ڪرانا اس ڪي علاوه پوليس ڪي ٿرو پريشر دينا. هن الزام هنيو ته سنڌ حڪومت پوليس کي جوابدارن جي گرفتاري کان روڪي ٿي. هن چيو ته سندس گهر ۾ ٽي قتل ٿيا آهن پر کيس انصاف ملڻ بجاء کيس اڃا تنگ ڪيو پيو وڃي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.bk.